الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة من يطع الله ورسوله فقد رشد ومن يعص الله ورسوله فإنه لا يضر إلا نفسه ولا يضر الله شيئا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين اللهم اجعل القرآن عظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا اللهم ارحم حالنا وارحم عيالنا اللهم اشف مرضانا يا شافي الأمراض واستر عيوبنا يا ستار العيوب واغفر ذنوبنا يا غفار الذنوب وارحم حالنا يا أرحم الراحمين تمام حمد و تعریف شکر و سپاس تمس محبوب برحق سکون معبود برحق نس نعمت ایمان نعمت اسلام عطا فرمو سانی رشد ہدایت خاطر رہبری خاطر کرن پن آخری کتاب قرآن مجید نازل پنس آخری پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہندس مبارک ذاتس پٹو پنس زمانے نبوتس اندر یت ملتس یت امتس برہ کل قرآن مجید کن من آیاتن تو کلماتن تشریح تفسیر پنو اقبال و پنو افعال و سوت پیش فرمو بغیر حمد و تحمید گزشت خود بک موضوع آشت ذہن سندر کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یس عرفات کس میدان اندر ڈڈس لچس صحابس درمیان پنن سو تاریخ خطب پیش فرماون امی خطب تر نقط کر تفصیل ذکر یت اندر حرمت خون تحفظ انسانیت حقوق انسان حرمت سود حقوق خواتین
zikir amit karmış. Suriyum naptıyız zeri bahasası bu da işte cumart berçesi çünkü at azim khadba sandar çu aki aham katiz sadaşet veri brot nişan dihi kırmız Muhammed Resulullah hukukan his kat karnı pat فرمو کہ وقت ترکت فیکم ما لم تذلوا بعد فرمو صحابہ میاتر وقت زبردست نسخہ تہ روکے سو سرمائے ان اتسم تم بہ بس تی ملت اگر تو مضبوطی سانت سرمائے صف کر زمانتك الفاظ شو ذكر قران محمد رسول الله صلى الله عليه وسلم لن تزل پیغمبر الكلام اس قران سوت رب سن من سکھا فرمو لن تزل بڑا سلاچ صحابہ درمیان میدان عرفات اندر فرمو کہ زمانہ چھوٹا بایسیتی ملت بایسیتی امت لن تجلو اگر از سرمایت تو روچ کرو تو ہی نا جیسے نا ارگز گمرا یا سبحان اللہ فرمو کتاب اللہ بھاگو اس تحیم اس قرآن مجید رویت اور یہی نقطہ جو سے گزشتہ جمعہ شروع کر یہ کتاب دی کہ ملت شامت بند تو شو یا تھام عزت قرآن مجید اس کے رکھا ملت شیوان ون تو شو یا تھام اتحاد و اتفاق قرآن مجید رکھو ملت شیوان من تو شو یسان بچن تفرق نشان قرآن مجید رکھو اور یہ کافی کر رہا ذکر قرآن مجید چھا آسمانی کتاب و مصح کتاب اس محفوظ چھا تتھائی پر یہ پر نزل کمیس یت اکی زبرت زیرن ترمیم کمیس اور یس ات قرآن مجید کی شرح خطر ربن پن اخری پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوز تمسل زندگی چا برابر محفوظ ولادت پٹن وفات استا بس یہاں شو سون مسئلہ کی اگر قرآن برابر موجود یہودہ نے جس تورات سندر گئی تحریف انجیل اس اندر گئی تحریف تینجر پیغمبرن سیر اچھن محفوظ لیکن اسے قرآن مجید موجود اسے کتاب محفوظ اسے محمد رسول اللہ مفسر قرآن سنز اکت حرکت اکت ارشاد موجود تلکیز رویو اور بہت سے ذکر قرآن کہ یہ ساتھ اسلامی فتوحات عام گئی مشرقن سے مغربن ان ساتھ خلافانی دور اسندر اسلام وہ یہ مختلف زبان مختلف کلچر مختلف تہذیب مرکز اس مدینہ سندر مرکز و اس خلافت اس مدینہ سند لیکن خلافت اند اس مشرق اس مغرب سند ات زمان سندر جت پر دل خلفائی راشدین اسلامی مملکت متحد تھاوی مسلمان متفق تھاوی یمن کلمہ خانن زبان کی اس علاق یمن کلمہ پاکا خانن کلچر تو تہذیب و اصالت یم نئی نئی دائرہ اسلام اس اندر اس آمد
تس زمان اس اندر کتوچ آئی ملت متحد تھا نمی کو روب داب مشرکن تا مغربن اس تس بنیا دی وجہ گزشتے اس جمعہ اس پر ستھوئیو سامین نظری تل اس کیا پورتن ساکر ایم پت پکا بروٹ کہ تس زمان اس روز خصوصیت ملت کی اتحاد خاطر اس طریقہ کار اپناونا آو اس نسخہ اپناونا آو سروٹ میں سیاست دانا پنس اتس اندر سروٹ میں اقتدار پنس اتس اندر بلکہ تم خاطر آئی علم چوت اختیار کر تم خاطر آو نشر قرآن چوت اختیار کرنے کہ ملتن سمجھ کے اشو عرفات کس خطبس اندر اتحاد زمان دسوس محمد رسول اللہ صحابہ تہنا گچھو نہ گمراہ یہ ملت نہ گس تفرق شکار مگر اک سرمایہ اس کے جو تھا سو چھ کتاب اللہ کتاب اللہ ابھی ونو نا میں اوتر کہ عبداللہ بن عمر ونان کہ میں پڑھو سورہ بقرہ پنی زندگی اٹھ وری لگی یعنی مین مول عمر ابن الخطاب سورہ بقرہ پر تمی سلے زندگی بہوی یہ عظمت قرآن کد گئی تھی ملت اور بے کر سوئے کت ریپیٹ اس گھاؤ نے جماعت اندر تقسیم اس گھاؤ نے ملت اندر مسلک اندر تقسیم اس گسن ٹولین تو پارٹین اندر تقسیم بیسے تھی ملت امت بس اگر یہ ملت قرآن مجید رہی اگر قرآن مجید صحیح پہت اپنا یہ ملت عمر ابن الخطاب اس بسا اوقات یہ بہبری چھنا منا یہ سورہ بقرہ سا پورن بان بجی بعض مرویاتن اندر چھو آمد کی عمر ابن الخطاب یہ انسات شام اس گھر ہوتا تھا ان پہ تو سورہ بقرہ فران یہ تو آئی کریم اس پہ ووت بھی تو اس آسان ان پہ تو اس ان پہ دنوٹ پکان آئی کریم بس آوقات اس اکیس آئی کریم اس پہ شام اس بستر اس از اصر ویجن تفسیر تو تدبر شروع کران سہرش بانگ کی از گسان عمر ابن الخطاب اس دیکھ آئی اس پٹا اس یہ سا وراثت یہ سا سرمائی اسے ملت انترائیس اگر یہ ملت خالی قرآن مجید اس تدبر کرے اگر اس قرآن رٹو تو کہ اس قرآن چھو سی کتاب مسئلہ کلمز ہے کہ اختلاف ہو اسے تم کرن بٹوار یک ملت اس مسئلہ کلمز کتاب اندر ہے کہ اختلاف ہو اسے علماء نیزن فقہان نیزن رائے نمز ہے کہ اختلاف ہو اسے رحمت اللہ علیہم اجمعین لیکن یہ سرمایہ چھو انچہ زبر تے زیری پہ چھنے ملتن زہی تے اختلاف کرو ہے اجن چھا زیر اجن کا زبر آسن خودن جائے چھا زبر اجن کا زیر آسن زبر تے زیری پہ چھنے اختلاف یاد کتاب ہندی زبر تے زیری ہند اختلاف تو دہن شیطن ورین اندر آسن سکری جمع سکری اس ملت اس اتحاد سکری اس ملت اس اتفاق اوائی شو ات خود بس اندر امی کتابی ہیست امی اتحاد است اتفاق نشان دی کرمز محمد رسول اللہ اس منو کی مقام مقرم اس اندر او دار العلوم قائم کر مدینہ منور اس اندر او دار العلوم قائم کر اور تلیم دار العلوم او کوفہ سندر چلاون من کلوس زمان اقتدار کم اورٹ یہ ماو پنن پان پنن جان فدا اسلام اسو شکرمو تیم از ناسو ضرورت دار العلوم کن سندن آو تیم ناسو ضرورت کی مسلق بازی اصل تاکی تاکیس حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ یہ مقی مقرم دار العلوم چلو عبداللہ
Abdullah bin Abbas radiyallahu ta'ala anhu. Tajma'as maslak buz. Tama tajma'as darul alumun hud ikhtilaf. Tajaz yuhay kaatya mashriq maghrib patin luk. Talib alim. Nuri Quran atin khatr. Adarul alum asman nin admission. Abdullah bin Abbas asyak azmat Quran zikr kar. مصاب آتا منی قرآن اب نور زمین کس حصص حصص قریا قریا گامس گامس اس گن خدو چھ دارالعلوم کھڑا کرا یہ اس ماری خیر مسلمان یہ زمان اس اندر دارالعلوم انہیز کسرت مدارس انہیز کسرت یہ اس رس نشان دیت ملت اس کی لوگ چھ روپ موس خرچاوا لوگ چھ پنین بچن دخل دیوانی من دار العلوم اندر مگر اس فکر و جاگر گتان چھ سوچن بہتر نشاندی ہی کران کے اور چھ نیرانی پروڈکٹ یہ انتاج یہ من متعلق ملت زبردست وابستگی چھ لیکن یہ لئیسی مو دار العلوم مز فارغین کران تیجن چھ مسجدن تا مسلح کر مز تقسیم آسان کرتی فکر قدن گئی جا یہ دمیہ وہن کے تحذیب انہوں نے اختلاف رو زبان انہوں نے اختلاف رو قوم انہوں نے اختلاف اس مگر خلافا پر قرآن مجید جمعت اختیار این برینہ چنہ اس کون چار اگر یہ دمیہ تحذیب ان زبان ان ثقافت رلائی سرالائی من قرآن مجید بس عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ شو مقام مکرم سندر دار العلوم کھولا عمر بن الخطاب شو متعین کران محتمیم امیس رضی اللہ تعالیٰ عنہ نبان پاتین سات حضرت عثمان سو زمان حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ طریقہ قار شو یم سات حج قیم گس ایان حجن اندر حج قیادت گسی خلیفت المسلمین کا خجن ہز امامت قیادت گسی خلیفت المسلمین سنبالو کیوس ابو بکر صدیق سند زمان سندر کیوس عمر ابن الخطاب سند زمان سندر حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ سند زمان سندر کی روز یہ روایت جو لیکن اکی وریگو مشغول حضرت عثمان زنور رضی اللہ تعالیٰ عنہ حجق زمان وقت قریب موسم حجس کو سنہ کری قیام مشرق مغرب پر ینوال مسلمان ات لشکر اس کو سکری قیادت دبان خلیفت الوقت اس پہ نظر حضرت عبداللہ بن عباس اس پہ رضی اللہ تعالیٰ عنہ دکھے معلم دار العلوم مقام مکرم محتمیم قرآن اس تعلیم عام کرن بول معلم یعنی مریض قیاد سنبھالے عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ ابو وائل بیان کرے رحمت اللہ علیہ دبان امسات قیاد سور سمجھ عبداللہ بن عباس یہ نقط نیجہ ہو کہ یہ تھی مولوی قیادت کرن یہ تھی معلم قیادت کرن یہ تھی قرآن مجید تفسیر پرن وہ امت اس قیادت کرن یہ پروڈکٹ چیسی اچھا ہے یہ تھی فکر ہو جا اگر اس طالب علم اس دار العلوم مز نیر اور مجھے ایسی ہے کہ ایسا ہی ریپیٹ کرانی وہ میں اوتر تھی رب چھوکا واحد ممبر اس پٹھن مجھے اس میں کنی مسئلہ کس یا دار العلوم اس نشانی اچھان بنا مجھے آن فکر اجاگر کرنی مسلمان اس فاند دین وی یہ من دار العلوم ان قائم کرنی وی خالی چھ تغییر فکر اس اصلاح فکر ہے ضرور ہے اگر صحیح فکر طالب علم اسی دین یہ کہیں کہ قیادت دینی قیادت کی دنیا کی قیادت یہ تھی حج کی تاز عظیم خلافت عثمان سنگی زور سندر یہ تھی وسیع مملکت اس مسلمان
radiyallahu ta'ala anhu abu wa'il rahmatullahi ala bayan karan ki as-safras andar usus buti mujud abdullah bin abbas radiyallahu ta'ala faftataha surat an-nur abdullah bin abbas radiyallahu ta'ala anhu kur shuru as-haj ki safras andar surah nur فَجَعَلَ يَقْرَأُ وَيُفَسِّرُ لَچھ بدی مسلمان اس امل مفسر قران سوجی تفسیر بوز عبداللہ بن عباس اک آیے کریم پران اور آیے کریم اس تفسیر بوز میں موضوع لحاظ سے اوتتا کی اس اہمیت کی ہے مگر ابو وائل رحمتہ اللہ علیہ نے فرمایا اس کا بوز لائے لو سمع ما سمعت كما قلام رجل مثله مچ علم شمت مچ قائد بچمت مگر یہ مساعت تفسیر سورہ نور بوزن عبداللہ بن عباس بس مشر زن قرآنی مجد بوز مدی سا ولو سمعته فارس والروم والترک وہ وائل بیان کران کی اتپوٹوس حج کی سا سفر سندر سورہ نور تفسیر کران عبداللہ بن عباس مش یقین کہ اگر قوم فارس اتن بوجود آسے سوری قوم یعنی تس زمانہ سندر ان دنیا بڑی بڑی قوم مسلمان مانتی مسلمان اگر قوم فارس ات تفسیر کے درس سندر آسے ہے اگر قوم روح تفسیر کس درسس اندر آس ہے بے اگر ترک ساری آسان درسس اندر میں چھو پور یقین امتنوائی قوم بن ہن مسلمان عبداللہ بن عباس سورة النور یا سبحان اللہ یا سبحان اللہ طالب علم اگر یہ تین ایسے کہ یہ چھو ساری زانان ام سورة نور کی ابتدائی آیات کیا اچھ نزل وجہ کہ منافق وسا اس الزام لگو مت عائشہ صدیقہ رضی اللہ عنہ مگر اگر تو سور پوری تقریباً دہ آئے کریم گوڈنک اللہ تعالیٰ نے چھنا این الزام تذکر تی سور نور اس کو گوڈنک ان آیا حالانکہ تذکر گوز تربیت گز گسی ایت تحمت اس ایت تحمت اس ایت کیا کیا تحمت لگاوت ملکم اللہ تعالیٰ نے چیم زبر سے اوائی ڈیت کرنے دکھا تو ہن تذکرہ نہ کرنے بھی اور یہ مثال ات سور مبارکس بابت آسیا قرآن حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمو ابو وائی رحمت اللہ کی اگر ترک آسان روم آسان فارس آسان اگر قوم ات حج سندترین و جمع آسان ان بنہن سر مسلمان لیکن قرآن مجید پرن بول یہ کون مسلمان دار العلوم اندر قرآن پرنامن بول تم طالب علم کچھ مسلمان اس کیا ہے یہ چھنے مسلمان بننے کا اچھے بدل یہ چھو قرآن وری مادن پرنے یوان یہ چھن ایک اس مسجد حکان اتفاق کریت ایک اس محلس میں قرآن مجید پر پر اتفاق فرق کیا ہے یہ قرآن مجید کی زبر زیر فرق چھو بنی پاگمز لیکن انتیس پیغامز کیا ضرورت اس تحصیل اور یہاں میں اپنے دور موضوع سون چھو سکے شخصیات اچھن شخص پرس لیکن شخصیات ان سے اہمیت اسلام ان تھامس پیغمبر صلی اللہ علیہ وسلم پیغمبر کریم ام ساتھ جمال یعنی دنیا نیر رک وقت واتان تیم کھول امامت اس ابو بکر صدیق شخصیت عمر بن الخطاب اس ام ساتھ مکہ اسم و مکہ مکرم اس اندر عالم اسلام اس اندر قرآن نور فہلاون خطر دار العلوم کوئی موسن کرتا اس اس کرن آخر قیادت حوال کنس عبداللہ بن عباس اس یہ فکر زمان من کن مسلمانن کہ دار العلوم چلا من مل کم فکر ہی گسن آسی کم سوچی گسن آسی
قرار بدرت کی لگن مسلمان ہے فخر اچھی من پوس دیوا لیکن مسلمان ہے یہ تمنا کہ یہ ما اور نیرن و طالب علم فارغ التحصیل علماء یہ متا گسیا تے ملت اسیم نہ سگس مستقل ترجمان بنن کی نہ سگس تنظیمن ہی ترجمان بنن کی نہ سگس اصل قران ترجمان بنن ملت ترجمان بنن ویم سات میون جائے ہن نام اور ام پت مسٹر نقط ونن دیم کی یمن دار العلوم چلاون ویلکم اس دیم نقط چھو اتی حضرات طالب علم تفسیر آسن پران یا درس آسن رتا یا تفسیر من مطالعہ آسن کران تم آسن بوزن حضرت سعید بن جبیر رحمت اللہ علیہ مجاہد بن جبر رحمت اللہ علیہ اکرامہ مولا ابن عباس رحمت اللہ علیہ عطا ابن ابی رباح رحمت اللہ علیہ اساتین علم عطا ابن ابی رباح دبان یمن میں ہمیں نام ہے میری ہوتا صاحب بھی ہوتا نام کے دبان یس ملت سندر یمن مقام حاصل کر اتسا اس اثر شخصیت سے تکیہ یہ مسئلہ پرنے عبداللہ بن عباس اب اسے منا استاد سے اہمیت استاد سے شکر سے سوچ سے اہمیت محتم سے اریال جی چھے اہمیت ملت اسندر اتکیہ اجراو نے اختلاف اجراو شخص یا اجراو اکرمہ اجراو مجاہد اجراو طاؤس اجراو سعید بن جبیر اور اجراو عطا ابن ابی ربار رحمت اللہ علیہ یہ میں ساری سٹوڈنٹ عبداللہ بن عباس اس مقیم مقرم اس پاس داکھا کہ نظریہ یہ دار العلوم متعلق ہے کہ عام یہ ہوتا نمو ختم گا سنا الحمدللہ یہ شکنی یہ چھن خان دینی برا سکتا اتا اس خان دین سیدہ آسن یاسے اور یہ چھن اللہ تعالی دین نجات اگر یہ تکا امی زرد چھن مکہ بوئی ایسا اگر سو ممکن ساسانی خدرت پنو تمن سو تقوی لیکن خاندانن یہ شرف اندر گیس نہیں اچھا کہ نہیں ایسا محمد رسول اللہ اس پیغمبر اور ابو جہل تو اس نے خاندان یہ کو پیغمبر سن تو ان سن ملا بہتر فوز بلاج حبشی رضی اللہ یو اتھوپیا پٹھا غلام حبشی غلام سلیمان بن عبد الملک رحمت اللہ علیہ تم سن دور خلافت ان ساتوس اموی دور اتمنان ام کر حج خانے کعبس میں زبوت تواف مقلون کری نماز الوقت آو نماز پرن پانے زنی کی ایسی سوچ لاہو لشکر و سوچ محافظ سوچ سائی ارس کرن سلیمان بن عبد الملک اس رحمت اللہ یہ چھو اسلام کی عظمت تو وسعت زمان امسات اسلام بیسے تھی خلافت اسلامی انتہائی سٹرون مضبوط دنیا سمس ام روب داب و جمومت تت زمان سندر بڑن بڑن طاقتن بڑن بڑن قوتن نیچیز دو چھ سوچ ام پت چھو پنیس لاہو لشکر سوانان کی این صاحبکم این صاحبکم نوک میں ونتا ہوں یہ تمہیں دوست کا چسن ہے دوست ان ہسٹری چھے یا سا چھے اصل حبشو پروزن بولو سو دوست ان اس کہانی چھے یا سا اس مکہ مکرمہ سے اندر ایکس خاتونی غلام ہم پتہ اس ان خاتونی تیر آسان رچان دوست یہ لے عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ مقی مقرم سندر دارو لنم کون تبان یوز دوہ ساسا دوہ ساس تیر رچان شام سوس عبداللہ بن عباس رضی اللہ رحمت اللہ
أمس خاتون كي باسيو كي أمس زبردست علمك شوق يسنن آزاد كريت موريكين سي لكان أخذ عطاء ابن أبي رباح البيت الحرام مقاما له أم خاتون ينسات آزاد كور يساب أمسات خانه كاس وأخذ مدرسة يتعلم فيها علم جشاشان خانه قابس ومصلى الذي يتقرب فيه إلى الله نماز جو خانه قابس اندر پر فراشا يأوي إليها نهما من 20 عاما اور ام پتشو ان زندگی دن وحن ورن علم حسل کرا وحن ورن سلمان بن عبد الملك شو ونان اين صاحبكم صاحبتون دوست کا جدس کس حد دوست نان خرمک امام کا جدس اس ایک وقت مکس اندر ایک اس خاتو ہن تیر ہو سرچا این علیمان دیتو سا عظمت ایچو امان حرم بنیو ایچو مدرس حرم بنیو چاکہ حجی کرنا ہے سلمان بس میں چھکیا مسئلہ حجس متعلق تمس کرسی تو بس فلان جائے چھ کرسی پہ در ساتھان جوا یلی اوتن ووت لاہور حج کر چھ سوچ اکی اوس ام سن مقصود ام سن مطلوب بنی نماز پر یلی علم اس قدری کر دی یلی علم اس وقار یہ دل ہم شخصا مشنگی سلیمان بن عبد الملک شو حضر گمت نا رب سن یہ مسلط روبن سلام پھرن سلام پھرن ام پت گوز برخ کن سلیمان بن عبد الملک دبان لاہو لشکر آیو تی مو تر آئے لوگ دب ہے سلیمان سن حفاظت خاطر نخو سلیمان بن عبد الملک یہ حفاظت آگے کھانے کعب نبر کھانے کعب اس مزنا کیا یہ تین یہ دسن عام رعایت خلیفۃ المسلمین اس کہیں فرق یہ جہاسی میانی کو ممکن سو ینس اللہ تعالی گناہ از مغفرت کرے سلمان بن عبد الملک شو اکھ سوال پسان دراو سوال پس نیچی او پانی او روز سلمان بن عبد الملک تپاس یہ کمی شخص از روخن گوز ییلی سہ برہ کن وت چان امہ عہدک تو منصب تھونین کہن خیال کہن خیال تھو کھڑا گم کا اہمیت دسائیں چ چون مشرق مغرب مسلمان نیتا ام ساتھ سنجہ بسی خلافہ کے ساتھ مگر یہ اخ شخص اس خانے کعبہ سے اندر درس دیوان ام اس گاؤں نے چان عظمت تو منصب کہن خیال نہ گبرو رکیو ریٹن زنی چی نو اگر دنیا سندر وقار تی عزت حاصل کرن چو سنا کیدن کرسی سے حاصل سا کج علی مسلکن یا چو عطا بن ابی ربا یہ طالب علم رود مو چاہ دے عبد الله بن عباس ان شخصیات اس وقار اس ختم گو اگر خالی رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتا نقط اس پیٹھن اس گور فکر کرو کہ ملت اس آمد ون کی قرآن مجید کریو تو متفق قرآن مجید کریو متفق تن کیا ایسی اشتراک اس اندر غلطی کچن چھ فالٹ کچن چھ قصور کچن چھ ایت ملت اس مسجدن ہن علمن ہن دار العلوم ہن جال بچھے نتیج کچھ اس گئے فقہی اختلافا اندر تقسیم مین اماما فلین اماما چو کہتا نہیں مین اس مسئلہ کا سو چھن کا فرالا مین اس دار العلوم سے میں سوچ تے فکر وات امسیت نقصان یعنی یہ فکر ملت سندر اجاگر گسی قرآن مجید کیا اتفاق دیتے ہیں پرن وول آسن پرناون وول آسن قرآن مجید کیا حدیثت ملت اس اتحاد
Abdullah bin Umar rahmatullahi alayh sahab agdo umrah karne khatr makkah mukarrama ahli makkah samjan ki wa umar ibn al-khattab bin farzand ali muk pahad rahmatullahi alayh radiyallahu ta'ala ahli makkah ke sari jama khane kaabas mein jut am pad was bihas اچھے کیا سوالات اچھے کیا فتوہ تو ہی پرسن انی لعاجب لکم یا اہل مکہ یعنی جماعہ کا سندے نکھا اہل مکہ میں ہاں چھتا ہی پر تاج میں ہاں چھتا ہی پر تاج اتجمعون لی المسائل لتسألونی انہا وفیکم عطا ابن ابی رباہ صحیح کہا چھو بجھوس عمر ابن الخطاب بجھوس قریش ہو میں چھے ہجرت کرنا صحابہ عمر ابن الخطاب تربیت کرنا مگر اہل مکہ میں ہاتھ دو جو تو چھو میں سوال تھا تو چھو میں فتوا پرچھان نس اد کو گسو نس عبداللہ بن ربا چھنا تک موجود ما قسم بس زمان اس اندر کے سمان اس زستی رچھانے کے خاطر یہ فکر سوچ کو گیا ملت اس یہ جیسا چھ عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ عظمت صحبت ہونے کے باوجود سرندر کران ایک علم از بھوک ایک شخصیت از بھوک اگر جو ایک زمان اس اندر سے تیر اور سچان غلام علم اندیت اس عظمت علم اندیت اس عظمت قرآن اندیت اس عظمت کہ عبداللہ بن عمر سے کہ فواسط اندر میں سے تعجب اہل مکہ یہ شخصیت اس پرسنلٹی تک مضبوط جو لازن باس مجیر ہے پر عمرہ کرنے کو حضرت کو سوال میں پرسائے کرز آز کرا بس حضر ایک سوال جوان پر سوچی تو مشان جواب دینے پانچ سو چھتا اس خوب مجھ جواب دینے چھتا کہ سین شان اسما کے سکنی کے مسلمان سے اہلی مسلم خطر شو سفاری خود بڑ شان روایات ان اندر چھو آمد صحیح بخیر اس اندر چھو ابو باکر صدیق اس متعلق کان وقافا اند کتاب اللہ کان وقافا اند کتاب اللہ دمان قرآن ابو باکر صدیق یہ لکھا توس کرا لکھا توس کرا مستو اسوانا مسائل اسحال کرا یعنی قرآن مجید آئے کریم کہو اس پران بس سرنڈر اس کے درس مان امی اپور کاف کیا کان وقافا اند کتاب اللہ اسے ہم سوری چیز ہے نظر دل کی ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ملت اس میدان عرفات اس اندر بڑس لچہ صحابہ اس بروح قلی مرمت میں ترو اخ سرمایہ اخ کتاب اللہ اگر صحیح پوئی رت نہیں ہے یہ کہہ رہی ملت اس اتحاد تو ہی نہ جیسے نو گمرہ ہر کس دیم دار العلوم شیوان کوفہ سنس کل مدینو کرب پتہ اس کر دیم دار العلوم شیوان کوفہ سندر کھول یا پر اک بیاق علاقہ اس اسلامی خلافت اس تحت آمد تاکہ اس کلچر الگ ثقافت الگ زبان الگ قوم الگ ہے نا سا یہ علاق شو میں ایسی معمور کرن اسلامی تعلیمات اس یہ چی اسلامی اتحاد قائم کرن این خطر کیا کرو اج کریو دار العلوم کوئی اس ملت اس قرآن واتنا ہے قرآن مجید نہ جھوٹ کس بناو یہ جو ساس بج صاحب سب موجود ہے رضی اللہ تعالیٰ اے یہ دار العلوم کوفک امیج اقتدار تی زمان اقتدار کس سمالی اتفاق و ان خطر گئی شخصیت منتقب حضرت عبداللہ بن مسعود پرسنٹی علم تقوی ہم ایک تذکرہ ہوئی قرآن انشاءاللہ بھی اس خلی بس اندر اللہ تعالیٰ شمال پر دیگاہ اس کر فہم قرآن ہتا پر دیگاہ اس کر فہم سنت ہتا پر دیگاہ سانی گناہ لکر مغفرت پر دیگاہ سانی پریشینی کر دور فاتبرو یاولی الالباب اللہ اللہ کم تفتیر